دا خاطران کہ کنا خڑک نا سنگت آک بیدار صفت گوکی انجم نا کتاب ہیت کرو۔ یقیناً کنا ہیت آک اونا شاعری نا حوالہ سے مرو، اونا شخصیت نا حوالہ سے مرو، اور کنا سفر بیجا مفرو۔ صرف عبدالنبی انجم نوشتہ کرینے مچ آ۔ نن عبدالنبی انجم ءِ شاعر جمالیات نا پن اٹ پانہ، ہرا اسلوب ءِ اونا شاعری نا یقیناً براہوئی ادب اٹ اسہ جتا ءُ مقام اس تخک۔ اور الحمدللہ ہراکہ آماچ اونا کتاب چھاپ کرے، براہوئی ادب اٹ بھاز اونا رسپیکٹ کننگ کتاب نا ہراکہ نظم نا فکر ءِ اودے کہ اسہ چنگا خدا غا سیخ تے انجم۔ اسہ چنگا خدا غا سیخ تے انجم، دعا ءِ، اسہ چنگا خدا غا سیخ تے تینا، اسہ چنگا خدا غا سیخ تے تینا، دعا ءِ لمہ نا انجم ننے آ۔ کنا نوشت نا سرحال ءِ سیخ تہ سیخ نا سوگوی۔ شاعر کمال کے توبے تو گال کے، شاعر کمال کے توبے تو گال کے، استاد شیف اتیک بے پر پال کے، تینا حوال تیک، تینا حوال تیک، کل ءِ حوال کے، چاگڑد ٹی بریک، ہر جاگہ خیال کے۔ پتر نا نرخ ءِ دیک، خیسن مثال کے، شاعر نا قول ٹی دم دم کمال کے۔ تمیز ءِ پر جد کننگ نا بنائی لفظ آتا درشانی کن پام انا کرود آن مون شیفی پاش کننگ آن گڈ تہہ انا دنیا طے کننگ مریک۔ بیرہ سادہ غا لوز آتے گندار نا فہرست اٹ بے شاغنگ و زیبائی آن نہ نوشتکار اٹ طرہ لگیک نہ اونا نوشت اٹ۔ گڑاس کاغذ نا سینہ غا تالان کننگ نا کیب آ ہمو سرحال آ یا ہرا نوشتکار نا بابت است اٹ لکھنگ نا سرسر اس جم خلیک تو او وخت آ کل ءِ پرسہ یعنی خڑکی سنگتی ءِ مر تخسہ بیرہ آسودہی نا ظاہر مرے، ٹکرا کاغذ قلم نا لاش کننگ مرے۔ نہ تو بیرہ ستا نا پلال آک بال تننگرہ۔ ننا چپ و چاگڑد اٹ اسہ پین جتا ءُ دود اس، دود اسے نا بے لغام ءُ ہلی اس نوشت نا فصل اٹ دوئی کننگے، ہراڑان ادیب، زانتکار، نقاد، عروضی بیرہ سنگتی و خڑکی نا تنازع چکو خننگک۔ دا غزل آن دود ہلنگ آن براہوئی ادب ہرا وڑ کہ شونداری نا نیمہ غا ہنوئی ئسک، او وڑ ہننگ کتنے۔ تو دا وخت اٹ تو صرف ساڑی ءِ، یقیناً صرف اٹ ہرا کہ ننا انجم نا شاعری ءِ، دا وخت آ ای اونا بیرہ شاعری نا بابت ہیت کروٹ، ہرا ننا سنگتی ءِ، اود اسہ سائیڈ آ تخوک اٹ۔ انجم نا صرف ءِ خواننگ آن یقیناً نن براہوئی شاعری ءِ دا گمان کننگ کینہ کہ براہوئی شاعری اسہ جوان مقام اسے آ، اسہ جوان لیول اسے آ تینے سر کرینے۔ انجم گوکی تینٹ اسہ بھاز سادہ ءُ مزاج اسے، ہرا کہ اونا شئیر پاننگ نا انداز ءِ، اوٹی شاعرانہ ہمو لہجہ افک، ہرا وخت او کاغذ نا سینہ غا تینا خیال آتا درشانی ءِ کیک تو گڑا کمال مش کیک۔ ہراڑے نعت شریف اسے کہ ہراڑے گام ءِ او تینا تخانے، ہمو گام ءِ ننا خود اس گدانے، جہالت نا چراغ آتے کرے گل، جہالت نا چراغ آتے کرے گل، محبت پین او بشخا جہان ءِ۔ اسہ شعر اسے نا، غزل اسے نا مطلع ءِ، زند اللہ وڑ اٹ گزر کینہ، نت شپادن مگر سفر کینہ، یا خدا نا ڈغار تنیا ان، یا خدا نا ڈغار تنیا ان، خنپنہ نن بشر بشر کینہ۔ دور انا تینا شاعر ان انجم، دور انا تینا شاعر ان انجم، نن کہینگان پر اثر کینہ۔